السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أطفالي الأعزاء، كنتمنى لكم إن شاء الله تكونوا في صحة جيدة وفي أحسن الأحوال. حصة اليوم إن شاء الله من لو ليفغ ديال لوازيس دي مو 3e اني بريمير، يعني المستوى الثالث ابتدائي، unité 4 exercice écrit et production écrite. La page 108 et 109، يعني الصفحة 108 والصفحة 109. نبداو على بركة الله. جو كومبليت لي مو افيك، يعني اكمل هاد الكلمات افيك اي هي اي دو زيل او و ايون اي دو زيل او ان. عندنا هنا اون شونيه، اون شونيه هي اليرقه، يعني هذه هي اليرقه، يعني غنكتبو هادي اي دو زيل او، اون شونيه افيك دو زيل او اي دو زيل او. ان بابيون افيك اي دو زيل او ان، يعني ان بابيون هي فراشة. ان بابيون. ان وازيون، ان وازيون يعني هو هاد الكتكوت صغير، يعني داك العصفور الصغير. ان وازيون يعني اي دو زيل او ان. ان وازيون. اي اون ايغوي، ايغوي هي الابره، يعني ايغوي افيك اي دو زيل او. on va écrire i aiguille 2 l e. L'exercice 2, je complète les phrases avec papillon, village, musicien. يعني سنكمل هذه الجمل ب papillon اللي فراشة، village اللي هو القرية، musicien هو موسيقي. Le pompier rejoint son le soir، يعني le pompier قلنا هو رجل الإطفاء. rejoint son village le soir، يعني عاد إلى قريته مساء، يعني son village. j'écris le mot village. le واش le papillon ولا le musicien؟ حنا نشوفو. le met son violon dans un panier، يعني وضع الغيتار ديالو في واحد السلة، يعني هو le musicien. d'accord. on va écrire le musicien. Le musicien met son violon dans un panier. La petite fille attrape un joli papillon، يعني البنت الصغيرة أو الطفلة الصغيرة أمسكت بفراشة جميلة. La petite fille attrape un joli papillon avec I2LON, un papillon. Je mets en ordre les mots des phrases et j'écris les phrases. يعني هنا عندنا كلمات مبعثرة وغنوضعوها في الاتجاه ديالها الصحيح. يعني هنا عندنا دي مو اون ديزوردر، يعني ديزوردر ما مرتبش، حنا خصنا نرتبوها. عندنا لو ميكانيسيان، عندنا ان فيو يعني كبير او لا عجوز. لو ميكانيسيان هو الميكانيكي. الشيان يعني الكلب، يعني لا. اذا غنقولوا لو ميكانيسيان un vieux chien، يعني الميكانيكي لديه كلب عجوز يعني كبير. d'accord. on va écrire le mécanicien a un chien ولا un vieux chien. un vieux chien يعني لديه كلب عجوز. عندنا هنا ان جولي يعني جميل. devient يعني سيصبح. عندنا لا شوني هي اليرقة. بابيون يعني الفراشة. حنا كنلاحظوا بان الفراشة ملي قبل ما تولي فراشة كتكون يرقة، يعني on va écrire la chenille devient un joli papillon، يعني اليرقة سوف تصبح فراشة جميلة. يعني نكتبو la chenille، ديما نبداو بلا فراس بلا ماجيسكيل. la chenille devient un joli papillon، يعني سوف تصبح فراشة جميلة. un joli papillon. point. On passe à la dictée. Je prépare ma dictée، يعني سوف عندنا je prépare يعني سوف
سأقوم يعني بوضع الإملاء. جو مونطخ يعني أتدرب. عندنا هنا واحد اون فراز اون ديزوردر يعني ما مرتباش، وهنا هاد لا فراز اون ديزوردر ها هما هنا رتبوها لينا اون اوردر يعني بالترتيب الصحيح. هنا هاد لا فراز غنعاودو ندربو عليها هنا كتابة وهنا كتابة. عندنا فامي دون habite village au milieu la vallée. هنا لا فراز هي Ma famille habite dans un village au milieu de la vallée. يعني لا فامي ديال العائله ديالي كتسكن في واحد القريه في وسط الوادي. مفهوم؟ هاد لا فراز هادي غنكتبها هنا، وهاد لي مو غنكتبهم هنا في لا ديكتي. يعني مفهوم؟ هذا واضح. نمروا للصفحه 109. La production écrite. Je décris le métier que je vois. يعني غنوصف المهنه اللي كنشوف que je vois sur l'image اللي كنشوف في l'image يعني في الصورة en 3 phrases. يعني غنوصف هاد المهنة اللي كنشوف أنا في هاد الصورة هادي 3 ديال الجمل. j'utilise les mots suivants باستعمال الكلمات التالية. عندنا le pharmacien يعني هو الصيدلي، des médicaments هما الأدوية يعني porte هي يحمل، un tablier blanc يعني هي وزرة بيضاء، فون يعني يبيعوا. عندنا هنا اون فارماسي هي لا فارماسي. هنا باش نكتبوا لي فراز غنكتبوا لا بروميير فراز باغ اكزومبل لو فارماسيان فوند دي ميديكامون يعني الصيدلي يبيع الادويه. عاوتاني عندنا لو فارماسيان بورت ان تابليي بلون يعني الصيدلي يلبس وزرة بيضاء. اولا عاوتاني لو فارماسيان travaille dans une pharmacie يعني هاد لو فارماسي هاد الصيدلي يعملوا في الصيدليه. ها هما لي فراز انا كتبتهم هنا. لا بروميير فراز لو فارماسيان porte un tablier blanc هي اللي قلنا انه يحمل وزرة بيضاء. لو فارماسيان vend avec des vend دي ميديكامون يعني كيبيع الادويه، الصيدلي يبيع الادويه. ولا تخوازيام فراز لو فارماسيان travaille dans une pharmacie يعني الصيدلي يعمل او لا يشتغل في الصيدليه. هادو هما لي فراز بثلاثه اللي عندنا في هاد لا كيستيون ديال لا بروميير كيستيون. نمروا الى التمرين الثاني او ليكزيرسيس 2. j'écris courageux heureuse multicolore يعني غنكتبوا هاد الكلمات هادو pour compléter les phrases لنكمل او لنتمم هذه الجمل. courageux هي شجاع، heureuse سعيده او لا فرحه، multicolore يعني فيها عده الوان يعني متعدده الالوان. عندنا هنا لا بروميير فراز دي papillons multicolore يعني هاد الفراشات المتعددة الألوان vol sur les fleurs يعني تحلق فوق الزهور. يعني غنكتبو هنا les papillons multicolores. les papillons تقدر ما تقدنيش هنا حيت خلونا ليسباس غير صغير multicolore avec es vol sur les fleurs يعني تحلق فوق الأزهار. le pompier est courageux يعني كما قرينا في الحصه السابقه الدرس ديال لو بومبيي دو فيلاج بان لو بومبيي اي كوراجو يعني بانه شجاع. لو بومبيي اي كوراجو. بوين. Fadila c'est la fille du pompier. Fadila est heureuse du retour de son père يعني فضيلة جد سعيدة أو جد سعيدة بعودة أبيها. est heureuse du retour de son père. L'exercice 3. Je mets en ordre les mots en rouge يعني هنا كلمات مكتوبة بالأحمر مبعترة en désordre حنا غنردوها en ordre. le vieux chien du كنلاحظوا هنا du mécanicien يعني le vieux chien du mécanicien est assis sur l'escalier. مفهوم؟ يعني هاد الكلب العجوز ديال الميكانيك ديال هاد السيد الميكانيكي يجلس على السلم او على الدرج. مفهوم؟ يعني لو فيو شيان دو ميكانيك اي اسي سور ليسكاليي. انا غنكتب لكم غير هاد لي مو حيت ما عنديش ليسباس هنا. غير هاد لي مو لي اون روج لي اون اوردر هما اللي غنكتبوهم. نتوما غتعاودوا تكتبوهم كاملين. غتكتبوا لو فيو شيان دو ميكانيسيان
est assis sur l'escalier. يعني عندنا الكلمة الأولى اللي en rouge هي mécanicien. mécanicien. والكلمة التالية هي l'escalier. apostrophe S. escalier. صافي مفهوم؟ نتوما غتعاودو تكتبوا لا فراز كاملة. la fille au et un شي حاجة، يعني هنا la fille au tablier، يعني هاد البنت اللي كتحمل وزرة اي جونتي، يعني هي جونتي يعني ظريفة، مفهوم؟ اي جونتي يعني غنكتبو هنا la fille au tablier اي جونتي، غنكتب هنا غير لي مو لي كي سون écrits en rouge، يعني tablier بحال هكا كتكتب لو مو الاول tablier، و لو مو الثاني هو جونتي، هي هادي جونتي avec i de z l e بوين. داكوغ؟ نتوما غتكتبوا لا فراز كامله كما قلت لكم. هنا عندنا في l'exercice 4 je mets en ordre les mots puis j'écris des phrases، يعني هنا عندنا دي مو غنوضعوهم في الترتيب ديالهم الصحيح وغادي نكتبوا الجمله. باغ اكزومبل عندنا هنا policier يعني شرطي اي mon père هو الاب ديالي، يعني غنقولوا هنا mon père est policier، يعني ابي هو شرطي، مفهوم؟ on va écrire ديما في la première phrase كنبداو بلا majuscule mon père est policier، يعني هو شرطي et policier point. عندنا هنا دي غاتو يعني حلويات، في يعني في هي كيصوب، لو باتيسيي يعني هو هذاك الحلواني او اللي كيصوب لي غاتو، ديليسيو يعني لذيذه، يعني غنقولوا هنا لو باتيسيي في دي غاتو ديليسيو، يعني هنا الخباز او الحلواني يصنع حلويات لذيذه او لذيذه. on va écrire le pâtissier le pâtissier fait يصنع fait des gâteaux délicieux هي لذيذة أو بنينة بحال délicieux. D'accord? Le pâtissier fait des gâteaux avec un chapeau, des gâteaux délicieux. هنا le dernier exercice de la page 109 هو l'exercice 5 je remets les images en ordre، يعني هادو عندنا des images غنوضعوهم في الترتيب ديالهم الصحيح، يعني من 1 إلى 3 et j'écris une phrase pour chaque image، وغنكتبوا كل ايماج اولا كل صوره عليها واحد الجمله، مفهوم؟ هنا كنلاحظوا في الصوره الاولى عندنا طفل كيمشي عند طبيب الاسنان، وهنا طفل فرح، وهنا طفل يتألم، مفهوم؟ يعني شنو هي لا بروميير فراز، هي لا بروميير ايماج باردون هي هذه، لان الطفل يتألم وعنده الم في الاسنان ديالو. لا دوزيام ايماج هو انه مشى عند لودونتيست، عند طبيب الاسنان باش يعالج ليه المشكل. و لا تخوازيام فراز هي هذه، كنلاحظوا بان الطفل صافي مبقاش فيه الالم ولا جد سعيد، مفهوم؟ pour la phrase on va écrire la phrase 1 غنكتبوا 1 la première phrase. هنا شنو غنكتبوا مثلا le garçon est mal aux dents، يعني هاد الطفل هذا عنده الم في الاسنان ديالو، يعني غنكتبوا le garçon اولا لو بوتي غارسون، اللي بغيتو تكتبوا كلشي بحال اما هذا الولد اولا هذا الولد الصغير. لو غارسون ايمال هي كيشعر بالالم، ايمال اودون يعني مال اودون يعني عنده الالم في الاسنان ديالو. هذه لا بروميير فراز. لا دوزيام فراز غنقولوا لو غارسون شي لو دونتيست، يعني اولا لو غارسون فا شي لو دونتيست يعني ذهب عند طبيب الاسنان، اولا في عوض ما نكتبوا لو غارسون غنكتبوا il كتعوض لينا لو غارسون، غنكتبوا il va avec va il va chez، يعني chez هي عند، ذهب عند، il va chez avec ez chez le quoi le dentiste عند طبيب الاسنان، le dentiste point. Et
la troisième phrase. Le garçon il est content، يعني هو سعيد. علاش هو فرحان؟ لانه تخلص من الالم ديالو مشات، هو دوك الالم اللي كانوا فيه كيحس بهم مشى. يعني غنقولوا لو غارسون اي كونطون كار هي لانه كنفسروا علاش هو فرحان. كار لا دولور اي بارتي، مثلا الحريق مشى، الاوجاع مشاو. مفهوم؟ غنكتبوا لا تخوازيام فراز. لو غارسون اي كونطون، يعني هو سعيد ولا heureux ولا اللي بغيتو تكتبوا. اي كونطون ولا سوريون، اللي كتبتوها صحيحه. لو غارسون اي كونطون كار لانه، كار اولا باسكو. يعني كار كتكون سهله في الكتابه وكتكون مختصره. كار لا دولور يعني الاوجاع مشاو. كار لا دولور هما الاوجاع اي بارتي يعني مشاو، مبقاوش كيحس بتا شي الم. كار لا دولور اي بارتي بوين. مفهوم اطفالي الاعزاء؟ وبهكا كنكونوا كملنا الصفحتين ديالنا من لا باج 108 et 109 من l'unité 4 exercice écrit et production écrite من l'oasis des mots troisième année primaire. كنتمنى ان شاء الله تستافدوا جميعا. كنشكركم على الدعم ديالكم، ودائما قوموا بالتشجيع ديالنا. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.